dhammaystiran dabti ma aan badan badan kalo boga la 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 badan kalo boga radeena waxna faadu bahat farid badani sirti saliid fitmi ayta samay say faadu bahat. Assalaamu alaykum wa rahmatullahi wa barakatuh asxaabta khaliga ah ku soo dhawaada barnaamijka Fadhuma Haas. Masha Allah, Fadhuma Haas maxay noo heesaa maanta? Fadhuma Haas waxay noo heesaa yaani afar aad ciyaalka aad ku qancin kartid hooyo iqdaanka naa idilay hadaa tira hooyo carruurta ku dhahay insha Allah. Runtii in caruurta macal dadku way cuni karaan khaasatan, laakiin maanta caruurta ayaa nooc casuuman, khaasatan caruurta khudaarta nicib oo kale way nooc casuuman yihiin insha Allah. Waa afaaro lafaha u dhisaayo dhandhanaan yar leh qurux badan, isha ciyaarka soo jiidanaysa canjeero dubowgana aad kaga nasanaysid. Fadlan haddaad nagu cusub tahay subscribe dheh, asxaabta hore noola joogta haddaad tahay qaybta like-ta naga soo dhis. Fadlan sheer garay barnaamijkayga asxaabtaada ahladaada iyo inta kugu xiran u sheer garay insha Allah. Like-ta waa dhinaciina. Inta maxaa ku heesana waxaa naga caawinaya sameynta isheeg in odigeyga naga caawinaya insha Allah gacanta weynta faadum miyaha dhihin. Okay, xag waxaa ku heesana karooto yar, karootadaas dhexda malagelinaya hoola kale loo isticmaali rabaa insha Allah. Xag waxaa ku heesana hilibka doorada oo sida oodka aan usoo jarjaray. Xag waxaa ku heestaa jiis yar aan ku heestaa iyo burkiyo inta iyaalo waa isbaraha jikadana geeya. Karootadan yara ku shubeena, laakiin xarakaada rabnaa karootadaas insha Allah. Dhex karinaayo ciyaalka afaaraha waxaa lagu ku casuuman ciyaalka khudaarta nicib. Karootada marka xarakaada u isticmaalaynaa, laakiin ma dhex gelinayni. Okay, waa kubeena xarakaada u isticmaalaynaa. Masha Allah waa gudbinayna. Masha Allah asxaabey diyaar waa gudbinayna. Masha Allah asxaabey saliid way kulusha, wax yar saliid ku shuba oo dabneen doorada ku shuba. Hadda waxaa ku daraa maraq digaag yar, wax yar oo baking powder ku darsiina insha Allah. Sasa masha Allah caadi ma aha oo huruud yar haraaji huruud waay turmeric powder. Ana igaati aan ku dhahay afaaro soo socda meeshaan. أنا سمحي أدا يا بي حبان شكتون يو اسكتو كمان وعفس عفس مبانت وين اسكو العقينا أصحابي الديارة وكبجنينا هذا. ما شاء الله أصحابي انتو حنوق ديار سن قلب كيان عجين كقصي لهين إن شاء الله. وهو القلينا waxaan haysanaa laba qaad oo sokor ah, hal koob oo biyo ah, wax yar oo cusbo ah, hal qaad khamiir ah iyo bur ila fool ku taab. Masha Allah inta waxaa ku haysanaa baaquligii aan cajiinka qasi lahayn waxaa kusoo shubeynaa wax yar oo cusbo ah, laba qaad sokor ah, hal koob oo bur ah, laba koob oo bur ah, koobkan saddexaad wada shubaya wax yaran kareebana insha Allah haafu ku shubaa. Fahanteen? Masha Allah intaas hadda kareebe dhinacana dhigana waxaa kusoo darsanaa hal qaada oo khamiir ah waxaan gudinaha shaqaado. Markaxaan sameynaynaa waa isku labaynaa, qaada ayaa u qaadanaynaa waa isku labaynaa. Hadday xajigaa naga caawinaya ya si fiican isku walaaqaysiin. Hal koob oo varm water ah waa biyo oo kuleel caadi ah waaye, hal koob waaye, waa labeynaa marka.
استغفار ومشي مخصوصة لا إله إلا الله إلك تنجيس كخنينو إلك تقبت كأيك مخنينتي لا إله إلا الله إشك شب ده إشك شب ده أنا بحكو تصاي إتري سفي عن أولاق هنا عمرا بقينا تصف تكاليك تأسفي عن هلو أو عجينتت إن شاء الله سفي عن أسو حشينا مكان سو حشنو أين أسكو سو الله بنينا ما شاء الله أصحابي وأسو حشنو جديد ما شاء الله كوك سدحات هرهاسة كهري وأركوسين انت أذكر نوك استعمالي وجيدين انت أذكر كوك سدحات إن وحالس ليا يا بقى إن إيدين يسين عجينك مخمير سي مسمى خمير عجينك مخميرنا أنت صوصو بها يا صاحب اسكخ خميرة ما فهمتين وما باهنا إن خمير سد خمير سو قدرسة لكن وح خمير سه إيه ما كاجا باهنا إسلام ركي آت قصد ودهول جليسة أو شجع أنت برير اسكمرنا سب أو عجينك جعت إجا خبصني أوكي وجيدا انت صقو سنة ما انت اكشن كان روا اكي شلح وغا كي يرب بدلن اكو حير كوسكي وان وينينا سيسا اتري وجيدا ساس اكو سيسا جيس كان ديغاني وجيدا دبلي راسو رأسينا المهي جوغان هذا تخيلي دوغ مقشان اسكو سبرا ان شاء الله هذا وجدة سانة كسو ودا واسكسو نخنينا إن شاء الله جيب جيس سانة سو يلا خمير اسم كعبانة ولا جاء الألفي ما شاء الله أصحابي بركي جبي هانتي سوا سو ودا كوسنا حتى حاربنا إن خضار لحد كجيلنا ملاي عن به ملاي الوي الدور كوشر ملاي جري هاي أنا كوكو يا أنت بور ملاي ربو بورك أنا أسكت تروعي وحيريس او سليدة مري انتيا حير اويل اه انسس امرنا حاسو خادا وحير هل حبا او بوكي اه ان شاء الله عبدينكي اخسر لابا فرامبور مريس وصلا كل ادها سيكاشي او خبسنين حاسمينا وعير فيدنا اه مؤفيدنا يوكر وبين اه عير فيدنا ان شاء الله ان شاء الله اب مبلارنا وحير لي يا رب العارنا جيدا حقص شو عملك يربك اسمينا يا وحير صو شو با وبطنا كما بدينا اي فرطوحه بلا الرضا اوكي يرميها بوبودا قيل وانت خير ان سو غرت اسك سفرا خاصنا وحير جيس اهو سو شو انا كاس لا اتقانك او بطنين كما بديناي وحير استعمالها شيسك اوكي الماء اد وجعني هير كما صمارد اد وجعني هير كما ديدايا جيسكنا ويا أنا يا لفه هذا ما شاء الله أكيد خضار تدول المقلاص فيه ساسة به الصوخة بنيسة نبدأ نعك هنا وسو يردسي الصوخة بنيه نجيب هانتي الصوخة بنيسة نفانت دبا انت ما كاسكو سو خلصتيت سلاسة هيسا وحيا رجع انت كويا رب البلاري ونسائت اهين ان شاء الله يعني كان دولي شمي اوكي وروريغو نخنا نفس اوكي ساس نتا ديار سيت ماكين دي شلا اي انت كهستا حيرو فيدا برشير هاستا
برش كده هاي سنة قعدتها حطاك مرسن كرتان أما ترترا ترترا أفصمال حلو يجر وكس يجر مصص حلو يجر مكس ومال يجو يجر آيرال ما عند برت عن جارة المصص حماري يا أنا اللي يجر هذا الشيء كذي واي إن شاء الله هذا حسمينا وصو سارة فانت أحبرتن كسارة سفي عفكيس أسكو هستو مركو حاكو خبنا مكينة ديكو خبنا فانت أكو خبنا وحيرة مركو وحيرة في لغة سوخة ده بدك يجلنا أعطنا في لغة بدك يجلية سيدا ترتيب كده صوب سلانة سا أيدا سدمين يسوب هذا وقت كده رجال مركة أيدا إيه سدم يسوب كدي بحال دقيقة عمل هل دقيقة إبر عمل سويسة كدي بحك بحني سا أوكي إن شاء الله أسكسون خلينا ما شاء الله أصحابي ونود دم وجدي نلك عجار كده ودم قياس ده هل دقيقة عمل السوقة مركة حارب أنا نعكله وجديه أو أسي أو بسكت بسكت عمل خلنا كينا ده فرا واو نعكلا وجدينا مركة أفرجيس عملنا خنا مركة وجدين سسا كين ده ترترا وحير ترترا هذا ريك ريك منا كل جي سواي حاربا إنه بسكوت بسكوت أفرجيس أو نخذ نفانت مركا سانا لها وديقا داني مر لبادا قلنا مكينة مر لبادا شدا أيضا إسدميني ساك وريري وصوصان خلينا ما شاء الله بينو دمتي مركا دفيرة دانك بحينا واو هذه ماها عادي ماها ما شاء الله واي صحنا نفسو سارة أفارها نصحها لسارة موية هديه تسكفيري ويحي فول بالله يا أها نتكلم توكاس كنيجي سنسمينا وإذن تسا ما شاء الله قعنت وحير أويل أكو هستا أويل كان يرى انت مرنا كدي بحسو خاضنا هالحبو وعجين كي إيه نفانت حتى مؤباهني إشاك كان أو لو في ذناي مؤباهني نفان تقع فيها اتلح حسينة كدي بحسمينة جيس كيسو خالة الماس وجعليه إن شاء الله قارة جيس وسميم إذين تسين وإذين تسا هدا غير عاد ماها سكبير سكجير بيتي فون في لايا اها سكجير بتري نفانت ساسا بهيسا ساسا سو بهيسا كدب سانا سكو لهي كدب ما بجربه لا تبلول ولا تفكر يا يا بعرف قذا قذا لايا وجدين ديار واي حاجدين لكبيرة يس دادوي ام ريدي وجدي ديار واي وعلى هذا مكين دال سارة جيس بسا كجر اوكي عيال كتان كلها وي كلف ليف هاين فانت هول بضن ما اها طع لي سينه واتاجي مركو نوصو قدو نوصو بسرادنا اسكو سونا خلينا ان شاء الله ما شاء الله اصحابي وي اسدني سمكينة ده قياستي مكيس دمس كدب هل دقيقة السوقة هذا حسمينا وأكد بحينا كان كاسكي واي ما شاء الله وجيدة سيسا سيسا سكجر سكجر ويشي فول بالله يو أها هذا حسمينا وكان أكسو دجينا وحير وسليدة مرنا أوكي سليدة مرنا وبطنين مركو حارة كان هذا سام واي نخشدة حاربة إيشك إنا وبدلوا نخشدة فانت سسن لها بس
بسكوت بسكوت عامله صنخة مركز هذا اركض سريتي راك كسي مرفويا سس مو باهنا سريدة قصب معاها ديرت سس وقلي كرتا سريد بلا ما اهلاك واخبنا مركح خط اكسينا دك اوشي ذا مرك جي دا اسكسونا هنا ما شاء الله مكين دو اس دنسي هذا واك بحسن هنا مرك سس سس سكادير سكادير وروحي فول بالله اها سكادير سس انك ما وحرتين فهم هاصر سمدات انك بلو ما اركي مفانتين صوبك يا رواية يا هو خبصة ليرة هاي هو خبصة يا وجدين سيدا خروح بأنك صباحي سانك صوضا وسكسونا خلينا إن شاء الله واو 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 هذه ماها هذه ماها ما شاء الله واي وأجدان أصحابي ما شاء الله تبارك الله مو فجباتي يعني سيدا خروح بأن وصل بحضرة ما شاء الله رمهاتي حرجينا عرفت إني كدعين دونان حاجينا ما شاء الله وإذين مرحبين دون إن شاء الله وولاشين فاضمة هاسو إذين شعل وإذين لهيسو لايك شير سبسكرايب انت ما يالله إسلا دافين يكومنت خروح بدن وحسيق داية هدي كومنتي كسو طورة محا إذين داري ورهاد دي إن شاء الله في أمان الله.